اعوذ بالله من الشیطان الرجیم. سوره‌ی نساء، آیه 6. اعوذ بالله من الشیطان الرجیم. پناه آپاریق آللاها درگاهدان قوولان شیطانین شرلریندن. وابتلوا الیتامی، و آزمایش ائله‌یین یتیملری، حتی، تا، اذا، زمانی کی، بلغوا، یئتیشه، نکاح، نکاح واختلاری، یا بالغ اولا نکاح واختلاری. فإن، پس اگر، آنستم، احساس ائله‌دینیز سیز، منهم، اونلاردان، رشدا، تکمیل اولماقلارین، رشده یئتیشمکلیکلرین، فادفعوا، پس وئرین، الیهم، اونلار اوچون، اموالهم، اونلارین ماللارین، ولا تأکلوها، و یئمه‌یین اونو، یعنی ماللارین، اسرافا، اسرافلا، و بدارا، و قاباغا دوشمکله، ان، او کی، یکبر، ان یکبروا، او کی کبیر اولوبلار، یا او کی بالغ اولوبلار. و من کان، و او کی اولا، غنیا، دؤولتلی، فلیستعفف، پس عفتینن کئچینه. و من کان فقیرا، و او کس کی فقیر اولا، کاسیب اولا، فلیأکل بالمعروف، پس یئیه اونون مالین یاخشیلیقلا. فاذا، پس زمانی کی، دفعتم، وئردینیز اونلار اوچون، الیهم، اونلار اوچون، اموالهم، ماللارین، فاشهدوا، پس شاهد توتون، علیهم، اونلار اوچون، و کفی بالله، و کفایت ائلر آللاها، حسیبا، حساب گئتمه‌ییز. صدق الله العلی العظیم.